جے تیکوں پتہ نہ ہووے۔ اچھا، مریم نواز تے مریم اورنگزیب وچ کیا فرق ہے؟ او ہک ٻولیندی ہے، ہک ایں کریندی ہے، ٹھیک ہے۔ جی ہاں سئیں، جی ہاں۔ او بھاویں جو آکھے، جو آکھے، اٹھی آکھے ݙینہہ، آکھے ݙینہہ، رات آکھے رات، جو آہدی ہے، بھاویں جو چٻلی مارے، او آہدی ٹھیک ہے۔ حاضر جناب۔ حاضر جناب، بس، یس سر۔ واہ۔ تے حنا پرویز بٹ؟ او جناب، وت خوشامدی وی تاں ہوندن نا۔ اے خوشامدی۔ چمچے وی تاں ہوندن، ہک چمچی وی تے چاہیدے، جیڑھی بھائی بنے ہر ویلے بلے بلے بلے، واہ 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 واہ، واہ واہ واہ، کیا ڳالھ کیتی، آ ہا ہا ہا، او او اے۔ اچھا، زرتاج گل اے تاں ٻہوں شیل کھادن، بڑی محنت تے ڈٹی رہ ڳئی ہے، تے اوندے بارے کیا آکھسو؟ او ساݙی سرائیکی جناب، ساݙے ڈی جی خان دی شیرنی ہے۔ انہیں آ کے مقابلہ کیتے، جیویں ٻئے آئے اتھاں پورے پاکستان چوں لوگ آئے، ݙیکھو پورے پاکستان چوں آئے۔ پشتو دے سارے پختون بھرا اتھاں آئے، ٹھیک ہے نا؟ اے ہݨ سندھی وی آئے ٻیٹھن۔ پورے پاکستان دے واحد لیڈر ہے جیں سارے کوں ہک جٹ کر ݙتے۔ کئی لیڈر ایسے انہاں لڑیندے ہن، پٹھے سدھا ڳالھیں کرا کے ساکوں جدا جدا، یعنی کہ سرائیکی اچ میں آکھساں ساکوں کھیرو کھانڈ کریندے ہن۔ واحد لیڈر ہک ہے جیں سارے کوں کٹھا کیتے، ہک مٹھ کیتے، ٹھیک ہے نا؟ تے او جناب سرائیکی پٹی تہاکوں پتہ ہے شیرنی ہے، او وی آئی ہے، اوں وی اپݨا حصہ پاتے۔ بالکل۔ اور اوں ݙینہوار میں وی زخمی تھی ونڄاں جے میری چھٹی نہ ہوندی تاں۔ تساں آوݨا اوں ݙینہوار؟ میری اوں ݙینہوار میری ریکارڈنگ ہئی۔ اور جیڑھی وار اے نیلی صاحبہ زخمی تھئے، جیڑھی وار ضلع شاہ شہید تھئے، اوں ݙینہوار ریلی ہئی، اوں ݙینہوار میں وی آوݨا تے میری ریکارڈنگ ہئی۔ میں وݙی دعاواں منگیاں، میں کہ اوں ݙینہوار میری ریکارڈنگ نہ ہووے، میری چھٹی ہووے تے میں وی نال ونڄاں۔ جے اگر اوں ݙینہوار میری چھٹی ہوندی تے میں وی زخمی ہوندی، میکوں وی کجھ تھی چکا ہوندا۔ تساں اتھائیں ہو؟ جی ہاں، بالکل، میں تاں ہر ویلے اتھائیں ہاں۔ میکوں تے جیڑھے ویلے چھٹی ملدی ہے، میں اتھائیں لبھدی ہاں۔ اچھا، میکوں اے ݙسیسو، ضلع شاہ دا قتل تھئے تے اوندے وچ تحریک انصاف کوں قتل ٹھہرایا ڳیا، مقتول وی تحریک انصاف ہے، قاتل وی تحریک انصاف ہے، کیا آکھسو؟ تہاکوں سارا پتہ ہے، اے وقت ایہو جیہاں ہے، سارا پتہ ہے، جتنا وی کیس ہن ساݙی پارٹی دے اتے، خان صاحب دے اتے، ہک کیس we سچا کائنی۔ او ورکر we ساݙا ہے، اور جتنا ساݙے نال رہندا ہے، شاید ہی کہیں نال رہندا ہے، نیلی جی نال، میرے نال۔ اور جیڑھے ویلے او دنیا توں ڳئے، ساکوں پتہ ہے، اساں قسم کھا کے آہدے ہیں کہ جتنا او محبت کریندا ہے نا خان صاحب نال، شاید ہی کوئی اتنا کریندا ہوسی۔ او سئیں ہے، اللہ لوک ہے، ٹھیک ہے، اساں سرائیکی چاہندے نا تاں اللہ لوک ہے فلانا۔ اوندے کولوں نہ ٻولیا ویندا۔ جیڑھے ویلے خان صاحب دا ذکر آندا ہے، میں آہدی ہاں وݙے وݙے لیڈراں کوں پچھے چھوڑ ݙیندا ہے۔ او ایہو جہی تقریر کریندا ہے خان صاحب واسطے، تساں دنیا حیران تھی ویندی ہے۔ اچھا، نیوٹرل، ہݨ نیوٹرل ہے یا کوئی نہ؟ میں اے نہیں ݙسیندی، نو کمنٹس۔ ڈر لڳدے۔ اے ڳالھ، کئی ڳالھیں، ݙیکھو، ساݙے آفتاب صاحب آہدن، ہر سچ آکھݨ والا نہیں ہوندا، ہر ڳالھ کرݨ والی نہیں ہوندی۔ کجھ ڳالھیں اے ہوندیاں دل وچ رکھیندیاں، دل والیاں دل وچ، اماں۔ اچھا۔ تے مریم نواز دا ہک کلپ وائرل ہویا کہ ٹھوکݨ دا انتظام کرو، او کیا ہے؟ اوندا جیڑھی شے منہ وچ آوندی، کوئی نہیں پتہ لڳدا۔ ہک ہوندے نا انسان ڳالھ کریندے، اتھوں ڳالھ کریندے تے اتھوں ڳالھ کریندے۔ اساں کیوں انتظام کروں؟ اپݨا انتظام آپ کرن، جو کرنے۔ او تہاݙے کولوں آہدی۔ ایہو جیہے انتظام اساں نہیں کر سڳدے، اوں جنہاں غلط امیداں رکھین۔ اور جیڑھی ڳالھ اصل وچ پہلی ڳالھ تے کہ او جیڑھی ڳالھ آہدے نا سلپ آف ٹنگ تھی ڳئی ہے۔ اچھا۔ او زبان، ادھر چمڑے دی زبان ہے، تلک تے ویندی ہے۔ اوں شودی کوں آپ ہی پتہ کائنی کہ میں آکھیا کیا ہے۔ کوئی پتہ۔ او جیڑھی ڳالھ کر ڳئے بعد کوں ݙسے اوندی پارٹی والے، مرے توں اے ڳالھ کیتی وی۔ او بعد وچ پتہ لڳے۔ او پتہ ہی بعد وچ لڳیا جیڑھے ویلے تیر کمان چوں نکل ڳئے۔ اچھا، نواز شریف واپس آندے پاکستان تے کہ عمران خان دی مقبولیت وچ فرق پوسی؟ او ایویں نہیں آندا۔ او ایویں نہیں، او آہدے کہ ݙیکھو سارے کوں پتہ ہے۔ جے خان صاحب، او آہدے خان صاحب اگر جیل وچ ہوسی، اے نہ ہوسی تے ول میں آساں۔ ایویں او کتھوں آندے؟ اچھا، میرا ہک سوال وی ہے تہاݙے کولوں کہ مردم شماری تھی ڳئی ہے مکمل۔ جی ہاں۔ تے ہک بندہ گھٹ ہے پاکستان دا، او کون ہے؟ جیڑھا لندن وچ ٻیٹھے دی۔ جیڑھا پلیٹاں تھوڑیاں تھی ڳیاں، اپݨا پلیٹاں پوریاں کرݨ ڳئے تے اڄݨ تک نہیں تھیاں۔ تے ہالے ٹھیک نہیں تھیا او؟ انہاں تھالیاں اتھاں خراب تھی، اتھاں تے صحیح نہ بھر بھر کھاندا ٻیٹھے۔ تے ہݨ کوئی امید ہے واپس آوݨ دی اوندی؟ اساں امید رکھݨا وی نہیں چاہندے۔ اساں کوں اپݨا لیڈر نظر آندے بھائی۔ لٹ کے کھا ڳئے تے تساں واپس نہیں کجھ چاہندے کہ پیسہ تہاݙا؟ او بھائی، او اتھاں آ ہی ونڄے، اتھاں آ کے او بیمار تھی ونڄن، سارے ہسپتال چلے ونڄن، اوندے کولوں ٻولیا نہیں ویندا، چلݨ دا نہیں ہوندا، ٹھیک ہے، ٻاہروں ونڄ کے او پھٹرا تھی ویندے۔ تے اساں ہݨ کیا آکھوں؟ واپس جناب، عدالتاں سارے پاکستان دا قانون ہے، انشاءاللہ تعالیٰ ہک ݙینہوار او کم کریسی، انشاءاللہ تعالیٰ ہک ݙینہوار انصاف ملسی۔ مریم نواز کوں آخر وچ کوئی ہک پیغام ݙیو اچھا جیہاں۔ اوکوں پیغام میں اے ݙینی ہاں کہ من ونڄ، الیکشن تھی ونڄے تیکوں لڳ پتہ ویسی کہ جناب کون جتدا پیا، کون نہیں جتدا پیا۔ خان آسی انشاءاللہ تعالیٰ۔ من ونڄ۔ اچھا، مریم نواز، عمران خان نال تہاکوں محبت ہے، پیار ہے، تے ہک دفعہ لو you ٻول۔ میری ڳالھ سݨو، کافی سارے لوگ آہدن بھئی تریمتیں عمران خان نال کیوں محبت کریندن؟ میری ڳالھ سݨو، اساں عمران خان نال او محبت کریندے ہیں جیڑھا ہک شاگرد اپݨے استاد نال کریندے، کیونکہ اوں ساکوں شعور ݙتے۔ اساں عمران خان نال او محبت کریندے ہیں جیڑھی ہک بھیݨ ہک بھرا نال کریندی ہے، ٹھیک ہے نا؟ مطلب بھرا کوں اگر کوئی تکلیف تھیسی، بھیݨ کوں زیادہ تکلیف تھیسی۔ اساں انہاں نال او پیار کریندے ہیں کہ جیڑھا ہک اولاد اپݨے پیو ماء نال کریندی ہے۔ اوں ساکوں ݙسے کہ تہاݙے اے حقوق ہن، اپݨے حق واسطے ٻول۔ اچھا، عمران خان دے جیڑھے کارکن ہن، انہاں دے چار دیواری دا تقدس پامال کیتا ویندے، عدالتاں ہن، اوندے باوجود ٻئے ادارے ہن، کوئی پچھݨ والا نہیں انہاں دے کولوں۔ ݙیکھو، اے وقت وقت دی ڳالھ ہے۔ ڳالھ اے کہ اساں اڄ روندے پئے ہیں، ول جیڑھے وقت آسی ول او روسن، او کل روسن۔ او گانا ہے۔ او فرق میعاد دا ہے، اساں اڄ رونے ہیں، او کل روسن۔ چلو ٹھیک۔ ݙو ترہائی اکثریت نال عمران خان واپس آندا ݙیہدے پئے ہو تساں؟ جی ہاں، بالکل، اساں ایندے علاوہ ٻیا کوئی آپشن ہی کائنی۔ ایندے علاوہ ٻیا کوئی آپشن ہی کائنی۔ خان صاحب دے علاوہ اساں کشا بھائی ݙیکھ ہی نہیں سڳدے۔ اچھا، پرویز الہی کوں پارٹی صدر بݨا تے او ڈیزرو کریندا؟ سینئر بندہ ہے، ظاہری ڳالھ ہے، اگر انہیں پارٹی والے اگر بݨائے تے سوچ سمجھ کے بݨایا سی۔ ساکوں اپݨی پارٹی دا ہر فیصلہ منظور ہے، بس ساݙے واسطے خان سارا کجھ ہے۔ عثمان بزدار ݙٹھے نے کتھے، اتھاں آیا ہوئے کہ نہیں؟ میں عثمان بزدار صاحب کوں کائنی ݙٹھا۔ نہیں ݙٹھا؟ میں ݙٹھا کائنی۔ آوݨا چاہیدا اوکوں نا۔ آوݨا چاہیدا ہے۔ تے شل شل کھاوے ہا، نہ، شاہ محمود قریشی صاحب ہن، سارے سرائیکی پٹی دے سارے ہن، کل دستی صاحب وی آئے ہن۔ اچھا۔ اور تہاݙے سامݨے زرتاج گل صاحبہ وی اتھاں آئی رہ ڳئی ہے۔ جی۔ سارے آندے پن، سارے جنوبی پنجاب وچ، بہاولپور وچ ٻہوں لوگ ہن، لیے وچ ہن، جتنا وی سارے شہر ہن، ہر پاسے آندے پن لوگ۔ بزدار غائب ہے۔ بزدار صاحب کائنی ہے، پتہ نہیں، اللہ ڄاݨے کیوں نہیں آئے۔ دعا کریندا ٻیٹھا ہوسی پی ٹی I والے واسطے۔ کئی لوگ ہوندے نے بھئی اتھاں آ کے جنہاں ظاہر کرن، کئی گھر ٻہہ کے دعا منگدن۔ دعا منگدا ٻیٹھے۔ آخر میں میرے آڈینس کوں پیغام۔ ایہو پیغام ݙیسوں کہ جیویں جنہاں سارے پاکستانی جتنے بھیݨیں بھرا ہن، جتنا وی ساݙے چھوٹے وݙے بزرگ ہن، ٻال ہن، کھڑن خان صاحب نال، ایویں ہی تساں کھڑے رہوائے اور خان صاحب کوں نہ چھڑائے۔ ایہو لیڈر ہے، اگر اے لیڈر ساݙے ہتھوں ڳیا تے ول ساکوں وی لیڈر نہیں لبھݨا۔ سرائیکی جاڳ۔ سائیں، تساں زعیم لغاری دے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو اور انہیں دے ٹلی کھڑکا کے رکھائے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اوکے۔